اچي ٿي ته فون تي ته ڪچهرو ٿيندو وڌيڪ توهان جي مرضي آ ها بيهه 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 هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام ادا سائين ڪٿان بابا. ادا خوش خير ڀڄن ڇا حال آ. بلڪل خير ڪهڙي شهر مان پيا ڳالهايو. ادا ممتاز علي کوسو قاضي احمد مان ڀاء. بسم الله سائين ممتاز صاحب خوش باش آهيو خير. خير ڀاء توهان ٻڌايو خوش ويٺا آهيو. الله جا احسان آهن پروگرام توهان ديدار ڪيو پيا نه اسان جو. ڏسو پيا سوين کن ڏسو پيا ڪو. مهربانيون توهان جون لک ٿورا ڏيو حال احوال ڀلا توهان جو راڳ ٻاڳ سان شوق آهي يا نه. جي ادا. راڳ سان شوق ٻوق آهي يا نه. نه نه شوق ڪونهي باقي اداڪاري جو ٿورو شوق آهي. ۽ هلڪو ڦلڪو شوق آهي نه. جي جي ها هلڪو ڦلڪو ها. ڀلا ڪهڙو گلوڪار وڻندو اٿو. فنڪار؟ ها. فنڪار ماشاءالله دلشير تيون آ جا ٻيا ماشاءالله گهڻا فنڪار وڻن ٿا. مطلب ته سڀئي فنڪار اسان جي سر جا سائين آهن پر دلشير تيوڻو ماشاءالله. جي جي اهڙا صاحب اسان نشي وارا تمام گهڻو ٻڌندا آهيون. واه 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 پوء ڀلا دلشير تيوڻي جو ڪو گيت ٻڌائيندو ائين هلڪو ڦلڪو جهونگاري. جي جي بلڪل ٻڌايون ٿا. ٻڌايو. تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار هجان، تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار هجان، ڀلي ڪنهن جو ڪجهه نه هجان، پر تنهنجو يار هجان. واه واه تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار هجان، ڀلي ڪنهن جو ڪجهه نه هجان، پر تنهنجو يار هجان، تنهنجي چيچ جو ڇلڙو هجان، تنهنجي ڳچيء جو هار. ماشاءالله ماشاءالله دل شير تيوڻ جا کوڙ سارا گيت آهن ۽ اڄڪلهه مال مارڪيٽ ۾ جيڪو گلوڪار هلي پيو چپڙي اختار جو ڳائڻو کوڙ سارا دوست آهن پر دل شير دل شير آ ڀلا ڏيو خبر توهان جا ڪي دوست يار ٻيا ڪي نالا کڻو ته ڀلي ڪو پروگرام ڏسندا هوندا يا نالو ڊيڊيڪيٽ ڪنهن کي ڪيو ته اسان گانو ان کي ٻڌرايون. جي جي هينئر پروگرام ڏسون پيا منهنجو ڀاء امتياز علي کوسو مدد علي کوسو شوڪت علي کوسو. جي جي ڀلي نالا کڻو ٻيا به. جي ساري فيملي ڏسون ٿا پروگرام وغيره. مهربانيون توهان جون. قاضي احمد جا ته کوڙ سارا دوست آهن ممتاز ڀٽو جيڪو سڏائيندو آهي خاصخيلي. جي. ممتاز خاصخيلي. ممتاز خاصخيلي هوٽل وارو. ها پروگرام ڪونه ڪندو آهي ڊراما باما به ڪندو اٿئي. جي جي آهي آهي بلڪل آهي. قابل خاصخيلي. جي جي آهن واقعي آهن بلڪل آهن. تاج جتوئي، تاج ٻروچ. جي جي واقعي آهن اسان ته قاضين کان سائيڊ تي ويٺل آهيون 60 ڪلوميٽر ڳوٺ اتي آ. مهربانيون توهان جون لک ٿورا توهان اسان کي فون ڪئي قاضي احمد جا کوڙ سارا دوست آهن عزيز ڪوري به اسان جو دوست آهي ۽ اهي به اسان جي پروگرام ڏسن پيا مولا انهن کي خوش رکي انشاء الله تعالي ائين ئي سلسلو جاري ۽ ساري توهان کان جيڪو سوال پڇان ان جو جواب ڏيندو. مراڳي هليا ويو ها ٺيڪ آ خير ڪا ڳالهه ناهي اسان جو ته ڪچهرو بابا جاري ۽ ساري رهندو ڇو ته اسان به ڇا چوندا آهن سنڌ.